میݙا محمد ازل دا کریم اے، ایکوں بھمدا دھروں یتیم اے، یتیم نال میݙے محمد دی وکھری سکیم اے۔ اماں توں یتیم ایں، ڄل میکوں مٹھا محمد منا ݙے۔ رو تے آہدی اے بابا، جے میݙے ڄلݨ نال منیندے، میݙے ٹرݨ اچ قدم نہیں گھسیندے۔ ڄل میݙا بابا، بوچھݨ سر کنوں لہیندی آں، ایہے وال حضور دے قدمیں ونڄ رکھیندی آں، محمد محمد ڄل کریندی آں، یتیم تے کریم میں ہݨے منا ݙیندی آں۔ آہدے بی بی ایں نہ کر، جرم میݙے ہوون، جرم ہوون میݙے تے وال رلن تیݙے۔ نہ نہ میݙی ٻچی، میݙے والیں وچ ہتھ پئی ڄل، میݙا پٹکا میݙے ڳل وچ پئی ڄل، میکوں گھلیندی ڄل، میں گھلیندا ڄلاں، متاں لیکھا ݙکھیج پوے، سوہݨا محمد منیج پوے۔ مسلمانو، او گھلیندی ویندی اے، بابا گھلیندا ویندے، محمد محمد کریندے ویندن، نیر وہیندے ویندن، آہدے ویندن، خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے۔ میݙے مدنی جلال اچ ہن، حضور ہکے خیال اچ ہن۔ فرمائنے، او بی بی خمسانہ، جی مٹھا محمد سئیں۔ فرمائنے، چݨ گھن، اگر میکوں چݨے، پیو کوں چھوڑ ݙے، جے پیو کوں چݨدیں، میݙے نال ڳانڈھا تروڑ ݙے۔ رو تے آہدی اے سئیاں، گھول گھتاں سارا خویش قبیلہ، ہک مدنیا تیݙے ناں توں، ہک پل دور نہ تھیواں شالا، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ آہدی اے میݙا کریما، لکھ واری پیو ماء چھڑیساں، تیݙی ڳلی کنوں منہ نہ مڑیساں۔ اوندا بابا جنگلیں ݙے منہ کر تے روندا ویندے، آہدا ویندے، میݙی ٻچی، ایں محبوب کوں کنڈ لاویں نہ، ایندے قدمیں کنوں سر اپݨا چاویں نہ۔ میں ڄاݨاں میݙی قسمت ڄاݨے، او رت روندے عمر نبھیساں، ایہو داغ قبر گھن ویساں۔ جے ماہی معاف نہ کیتا، میں رووݨ دی بس اصلوں کائنا کریساں۔ مسلمانو، ترائے ݙیہاڑے رنے، ترائے راتیں جنگلیں وچ رنے، ایندا رووݨ ول عرشیں تے رب کنے پنے۔ اے صرف اوندا رووݨ نی پنا، میݙے مدنی فرمیندن، جݙاں وی، جتھاں وی میݙا امتی اوندے خوف وچ نیر وہا ٻہندے، اپݨی عرض عرشیں تے پڄا ٻہندے۔ جیڑھے ویلے فرمائنے بندہ نیر وہا ٻہندے، ہکی ہنج تے عرشیں والے کوں وی منا ٻہندے۔ حضور دے رنجے ہوئے ترائے راتیں رنے، ترائے ݙینہہ رنے، ایندا رووݨ جݙاں عرشیں تے پنے، اللہ سئیں جبریل کوں پچھے، محبوبا سوا تیݙے ٻیا کوئی کائنوی سالویندا؟ سئیں میں وی منیج ڳیاں، توں وی منیج ونڄ محبوبا۔ جݙاں وی اللہ دا حکم آئے، مسلمانو، میݙے مدنی تاں آپے کہیں نال جھیڑا نی لیندے، رب دے طرفوں جھیڑا لیندن۔ جݙاں رب منیجے محبوب وی معاف کریندن۔ فرمائنے سلمان، آہدے جی تھی ونڄاں قربان۔ فرمائنے ونڄ وے ڳولا میݙا رلیا جوان۔ آہدے میݙا کریم، کل آہدا ہاویں ونڄو ایکوں رولو، اڄ آہدیں ونڄو ایکوں ڳولو۔ فرمائے نے وے جیڑھے رلیندن اوہے تاں ڳلے۔ او میݙا کریم ترے ݙیہاڑیں دا رلیا، پتہ ہے مشرق ڳئے، پتہ ہے مغرب ڳئے، کتھ ڳولوں تے کتھ نہ ڳولوں۔ فرمائے نے مونجھے نہ تھیوو، مٹھے محمد کوں ساری خبر ہے، ذرے ذرے تے میں محمد دی نظر۔ فرمائے نے مونجھے نہ تھیوو، او فلانی جا تے ونڄو، پہاڑ ہے وے، ہک پاسوں جھکاڑ ہے وے، آجڑی کھڑا روندے وے، ہوں کوں میں محمد دے یار دی تاڑ ہے وے۔ ونڄو آجڑی کنوں پچھو، ہوں کوں پتہ۔ حضرت سلمان فرمیندن، جیڑھے ویلے میں ڳلیندیں ڳلیندیں حضور دی ݙسی ہوئی نشانی تے پناں، ݙیکھاں تاں ٻکروال اے، روندے روندے بے حال اے۔ میں آکھے وے ٻکروالا، میکوں ثعلبے سئیں دی خبر ݙے۔ آہدے میکوں کیا پتہ ثعلبہ کون اے؟ میں آکھیم یار، جینکوں مدنی کریم دے عاشقیں دی خبر پئی کائنی، اونکوں تاں رووݨ آلی اٹکل آئی کائنی۔ وے جیڑھا ندیاں وہائی کھڑیں، معلوم تھیندے جھاتیاں پئی کھڑیں۔ آہدے سئیاں ٻیا تاں پتہ کائنی، لیکن ہک جوان اے، جیندے اکھیں وچوں ہنجوں دا طوفان اے، اوندے رووݨ کوں ݙیکھ روندا سارا جہان اے۔ آکھے نے یار کیا اوندی نشانی اے؟ آکھے رات دا آندے، درخت دی لڑی نال وال ٻدھیندے، ٹنگیج تے مدینے دے منہ کر نیر وہیندے۔ فرمائے نے یار اوہو ثعلبہ اے، گھن ڄل میکوں، میں تاں اونکوں سݙݨ آیاں۔ آہدے کریما، نہ ݙینہہ دا ملدے تیکوں، نہ ملدے میکوں، جݙاں ادھ رات ڈھلسی، ہیں درخت کنوں دی آواز نکلسی۔ ٻہہ رہ یار، ٻہہ رہ، ادھ رات کوں توں وی ڄلیں تے میں وی ڄلساں۔ فرمائے نے قسم رب دی، جݙاں ادھ رات تھئی اے، اساݙے کنیں اوندی آواز آئی اے۔ جݙاں ونڄ تے ݙٹھم، کیا پیا ݙیہداں، زلفاں لڑی نال ٻدھی کھڑے، ٹنگیج تے جھوٹے وی مریندا کھڑے، نیر وی وہیندا کھڑے، مدینے دے منہ کر تے الیندا کھڑے، کھڑا آہدے لڑ لڳی دی لاج کوں پال محمد، توڑیں جو عیباں والڑیاں ایویں چنڳیاں دے ڳل پمدین بریاں، پئے ویندین پیتاں پالڑیاں۔ مسلمانو، جݙاں سلمان سئیں روندا ݙٹھے، فرمائے نے لہہ آوو جوانا، رب وی منیج ڳئے، سید العرب وی منیج۔ یار کتنی خوش قسمت ہوسے جیندے اتے رب رسول راضی تھی ونڄے۔ فرمائے نے جئیں ویلے سݨیس جو رب وی منیج ڳئے، سید العرب وی منیج ڳئے، ول خوشی جو آئی اے، نہ وال چھوڑݨ دا ہوش اے، نہ لڑی تروڑݨ دا ہوش اے۔ والیں دا ڳچھا اتھائیں اے، تڑپدا جوان کتھائیں اے، ویندا آہدے خوش تھی فریدا شاد ول، او ݙکھڑے کوں نہ کر یاد ول، اجھو جھوک تھیو آباد ول، ایہا نئیں وہندی ہک مݨی۔ مسلمانو، فرمائے نے ہݨ خوشیاں ویندا کریندے، آہدے اجھو ویساں، مدنی دے نعلین چمیساں، کئی ݙینہہ دی مونجھ اے، جے تاݨی مونجھ نہ لہسے، ڳلکڑی کائنا چھڑیساں۔ اے آہدے ونڄ تے بھاکلیاں پیساں۔ غیب دا فرشتہ آہدے، رب آہدے عشق دا دعویٰ کیتی، اڄݨ ہک بار ٻیا ای تیکوں ݙیساں۔ ایمان نال آکھاں، عاشق ای بھلا تھکدن سئیاں حضور دے امتحانے کر۔